السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تو دوستو، رات ہک دوست کمنٹ کیتا ہے کہ تساں نال تاریخ وی ݙسی کرو، سن وی ݙسا کرو، ݙیہاڑا وی ݙسا کرو۔ تو دوستو، اڄ 22 فروری، جمعرات دا ݙیہاڑا، سن 2024، تے تہاݙی خدمت اچ تہاݙا بھرا ملک حمید حاضر ہے۔ اللہ پاک سارے دوستاں کوں خوش رکھے۔ اڄ دوستو، بہت ہی زبردست تے دلچسپ ترین ہک کہاݨی میں تہاکوں سݨیندا پیاں۔ ایہ 1987 دی کہاݨی ہے۔ ایویں سمجھو 36، 37 سال پراݨی۔ اس ٹائم جوانی ہئی میݙی، تے زمیندارا تے ہے میݙا۔ ہݨ وی میں اپݨے بور they اتے ٻیٹھاں، اپݨے رقبے دے اتے ٻیٹھاں۔ تو دوستو، میں اس ٹائم ݙو ترے ڳائیں رکھی ہوئی ہن تے ہک ݙو منجھیں ہن میݙے کول اس ویلے۔ تے اتھے گھر دے نزدیک ہک ایکڑ جیڑھا نا میں گھاہ دا وہایا ہویا ہئی۔ تے ریڑھی تے اتھے جیڑھا گھاہ کپیندے ہاسے، میں وت نویں ریڑھی بݨوائی ہئی بالکل۔ اوندے رم ٹائر تک نویں پاتے ہن، بھئی کوئی ٹینشن نہ ہووے، پنچر وغیرہ کول سر چھٹا ہویا ہووے۔ ہک ݙیہاڑ سویرے سویرے اٹھے تے ریڑھی کون ہئی۔ بڑے پریشان بھئی نویں ریڑھی ہے، کون گھن ڳئے؟ ݙٹھاسے، پیرا چایاسے، ہک بندے دا پیرا لڳا ہویا ہئی، اس کنالی جتی پاتی ہوئی ہئی۔ پتہ نہیں کجھ دوستاں کوں، اڄ آلاں کوں سمجھ نہ آسی بھئی کنالی جتی کیشے ہوندی ہے۔ تو او جیویں کھسا ہوندا نا، کھسے ڈیزائن دی ہوندی، چمڑے دی بݨی ہوئی۔ ہکے بندے دا پیرا ہئی کنالی جتی دا، تے او ساݙے ایویں ݙلہا تے گھراں آلے پاسوں ایویں ݙلہا تے نکلا پیرا۔ اتھاں ونڄ کے اڳوں ہک خجیاں ہن، خجیاں دے کول اتھاں ریڑھی روک کے تے اتھوں اوندے نال اڳوں ہک گݙیں جیڑھا ہے نا، او جوائن ہے۔ ہݨ بندہ ہکو ہے۔ اساں اتھے کھڑوتے ہاسے تے ابھے پاسوں نال آلی وستی دے چار پنج بندے او ہی پیرا چائی آندے ہن۔ السلام علیکم، وعلیکم السلام۔ میں پچھے، میں حال ݙیو، کیشے دا پیرا چائی ودے وے؟ انہاں آکھیا، یار، ساݙی رات گݙیں کھل ڳئی ہے تے او گݙیں او خچر دے ملاپ دی ہئی، ٻہوں وجود آلی، طاقت آلی۔ او انہاں دی جیڑھا نا چوری تھئی ہے، اوندا پیرا چائی ودے ہن۔ پیرا چا کے او اتھائیں برابر آ تھئن تے اسائیں برابر آ تھئے۔ میں آکھیا، یار، اتھوں میݙی ریڑھی کھولی نے، اتھاں ریڑھی گھن آئن، انوں تہاݙی گݙیں کھولی نے، گݙیں گھن آئن، اتھوں اوکوں جو کے تے اڳاں ٹر ڳئے۔ تے انہاں کوں میں پیرا ݙکھایا، انہاں آکھیا، یار، پیرا ساݙے کول وی ایہو لڳدا ہے۔ او توں جیندی گݙیں کھلی ہے، او زمیندار بندہ ہے۔ اس آکھیا، یار، ایویں ہے بھئی میں پیرڑی کوں میں سݙیساں، میں جیڑھا نا برداشت نہ کر سڳدا۔ اڄ میݙا گݙیں دا نقصان تھئے، کل میݙا کوئی ٻیا جانور کھل ویسی، میں پیرڑی سݙیساں۔ اس ویلے موٹر سائیکل کہیں کہیں کول ہوندے ہن، تے اس زمیندار بندہ ہی اپݨے بیٹے کوں بھیجے۔ 25، 30 کلومیٹر دور ہک پیرڑی رہندا ہئی، اس پیرڑی کوں چا گھنے۔ پیرڑی آ ڳئی ہے۔ او پیرے کوں بڑے غور نال ݙٹھا ہے۔ پیرے کوں غور نال ݙیکھ کے اس بڑی ہک عجیب جئی ڳالھ کیتی ہے۔ اس آکھیا، یار، ڳالھ ایویں ہے کہ جیڑھا اے پیرا ہے نا، اے کہیں عورت دی چال ہے، اے عورت دا پیرا ہے۔ اساں آکھیا، چاچا، ݙیکھ تے سہی، عورت جیڑھی ہے نا، ہݨ عورتاں ایہو کم کریندیاں ہن بھئی، ریڑھی کھلیندیاں ہن، ریڑھی چوری کریندیاں ہن تے کھوتیاں کھلیندیاں ہن۔ اوں آکھیا، بہرحال، اے پیرا جیڑھا ہے نا، اے چال جیڑھی ہے نا، اے عورت دی ہے۔ اس آکھیا، میں تاں تہاکوں اے وی ݙس سڳدا کہ اگر عورت وزن چایا ہووے، او وی میں تہاکوں ݙس سڳدا، عورت اگر حاملہ ہووے تاں او وی میں تہاکوں ݙس ݙیساں۔ اڳے پیرڑی بڑے بہترین پیرڑی ہوندے ہن۔ بہرحال، پیرا اڳاں ٹوریاسے، تقریباً 2 کلومیٹر اڳاں جیڑھلے اساں ڳئے ہیں تاں اتھاں پیرا ونڄ کے رک ڳئے۔ اس توں بعد ریڑھی اوں اتھائیں کھڑائی ہے۔ تے وت او جیڑھا نا ابھے تے ڳئی ہے تے ولا او پیرا جیڑھا واپس ہے نا، ہݨ پیرڑی پیا آہدے کہ اے پیرا ݙٹھا پہلے ان تے ڳیا عورت والا، جیڑھے اے واپس ہے نا، ایندے اتے وزن ہے، ایں کوئی شے چائی ہوئی ہے۔ تے اس اے وی ݙسائے کہ جیڑھا وزن ہی ایں چایا ہوئے، کنڈ تے چایا ہوئے، سر تے نہیں چایا ہویا۔ اگر سر تے چایا ہوئے تے پیرا دبیچے ہا۔ اے کنڈ دے اتے وزن ہے، اے جیڑھا ہے نا، جیڑھا پیر دا اڳلا حصہ ہے نا، پٻ جیکوں اساں آہدے ہیں، او جیڑھا ہے نا، اوندے اتے زور ہے سارا۔ بھئی اتھوں عورت کوئی شے ونڄ کے چائی ہے۔ اساں ہݨ آکھیا یار، اوں پتہ تاں کر، پروں انوں کیش چا گھنائی ہے۔ اساں پراں ڳئے ہیں تاں اڳوں وت ہک عجیب منظر ہئی۔ او مال دا ایویں بھاݨا جیہاں ہئی پرلی وستی دے وچ، تے انہاں دا ہک بندہ کھڑوتا ہئی تے او بڑے پریشان۔ اساں پچھیا، میں خیر ہے یار؟ اوں آکھیا، یار ساݙا بھرا ہے، لتاں کول معذور ہے، تے او تاں کہیں پاسے ونڄݨ دا نہیں، تے او رتوکا غائب ہے، کوئی سمجھ نہیں آندی۔ پیرڑی آکھیا، یار بھئی میکوں لڳدا ایویں بھئی اسے عورت ایں بندے کوں وی چائے۔ بہرحال اساں اتھوں پیرا اڳاں گھن آئے، روڈ دے اتے آئے تے ریڑھی دا پیرا غائب تھی ڳئے۔ روڈ تے نہیں لڳدا پیرا، سمجھ نہیں آندی پئی ہݨ کن تے ڳئے تے کن تے نہیں ڳیا۔ بس او سارا جیڑھا نا تحقیقات کیتی، سارا نظام دا پتہ لڳا کہ او واقعی ہک عورت ہئی، میں اوندا ناں نہ چیندا تے اس مرد دا ناں وی نہ چیندا۔ اس عورت اس مرد کوں چا کے ریڑھی دے اتے گھن کے ڳئی ہئی۔ زندگی چ پہلی دفعہ سݨا سے بھئی کوئی عورت کہیں مرد کوں اغوا کر کے گھن ڳئی ہے۔ تے اڳے تاں سݨدے ہاسے بھئی مرد عورتاں کوں کڈھ گھن ویندن، اے پہلی دفعہ ہے کہ کوئی عورت کہیں مرد کوں کڈھ کے گھن ڳئی۔ اصل جیڑھا او بندہ جیڑھا لتاں کول معذور ہئی نا، او بانسری وڄیندا ہئی تے بانسری ٻہوں غضب دی وڄیندا ہئی۔ جی دوستو، تہاکوں ݙسیندا پیام کہ او بندہ بانسری وڄیندا ہئی، بہت ہی زبردست قسم دی بانسری وڄیندا ہئی۔ تے او جیڑھی لڑکی ہئی نا، او اوندی بانسری دے اتے عاشق ہئی۔ او ادھ راتیں آبادی توں ٻاہر ونڄ کے جیڑھے بانسری وڄیندا ہئی نا، او لڑکی اوندے کول آ ویندی ہے۔ جیڑھے لڑکی اوندے کول آندی ہے تاں او اوندی گود دے وچ سم ویندی ہے تے او بانسری وڄیندا رہندا ہے۔ ہک جڑ اس کوں ہک بندے ݙیکھ گھدا ہے۔ اس ونڄ کے تے اس دے گھر آلیاں کوں آکھا ہے کہ یار تساں اپݨی لڑکی تے کنٹرول کرو، میں رات اکھیں نال ݙٹھے بھئی اے پوزیشن ہے۔ انہاں آکھیا اچھا۔ انہاں لڑکی کوں کوئی ڳالھ نہیں آکھی تے انتظار اچ رہن رات دے۔ رات تھئی ہے تے جیڑھے بانسری دا آواز ہے، انہاں لڑکی ہولے ہولے گھروں نکلی ہے رات۔ اوندے ورثا لڑکی دے پچھوں۔ او بانسری وڄائی ہے، لڑکی حسب معمول ڳئی ہے، اوندی گود اچ ستی ہے۔ اوں جیڑھا ہے بانسری وڄاوݨی شروع کر ݙتی ہے۔ اتھوں ورثا پہنچ ڳئن۔ انہاں جناب اوں بندے دی بانسری وڄائی۔ چھوہر کوں تاں گھر گھن ڳئے تے اونیاں جیڑھا نا انہاں لتاں تروڑ ݙتیاں، سوٹیاں ݙانگاں مار مار کے نا لتاں تروڑ ݙتیاں نے کہ توں اس قابل ہی نہ ہوویں کہ ولا توں انتے آویں۔ وت اوندیاں لتاں ضائع تھی ڳئیاں ہن۔ لیکن لڑکی جیڑھی ہے نا، اوندے نال بڑے پیار کریندی ہے۔ لڑکی آکھا بھئی ایویں ہے بھئی میرے پچھوں ایندیاں لتاں ایاں تھئین۔ وت موبائلاں دا دور تاں ہئی کونا، والعالم کہیں بندے دے ذریعے انہاں دا رابطہ ہئی۔ تے سارا پروگرام بݨا، او اس کوں ریڑھی دے اتے گھن کے تے او خیبر پختونخوا والے پاسے انتے کہ نہیں اس کوں گھن ڳئی ہئی۔ تے بڑے عرصے بعد پتہ لڳا کہ فلاݨی عورت تے فلاݨا مرد فلاݨی جاہ تے رہندے ہن۔ او کسے ٹانک دے ہی پرلے پاسوں جیڑھا ہے نا، انہاں ونڄ دیرہ لایا ہئی تے اتھاں جیڑھا ہے نا، انہاں کوئی رہائش رکھی تے او جیڑھا کوئی پیسہ پا گھدی ودی ہئی، تریمت گھروں گھن ڳئی۔ اس دا جیڑھا نا، اوں کوئی کریانے دی دکان بݨائی ہئی تے ڄݨا اوندا کریانے دی دکان ہی اتے ٻیٹھا رہندا ہئی تے انہاں the circle چلدا رہندا ہئی۔ تاں دوستو، اے ہک میری زندگی دی بڑی دلچسپ کہاݨی ہے، جیڑھی میں دوستاں نال شیئر کراں چا۔ تے کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔